هاي الاتصالات تذبحنا هاي 22 اتصال. الله اكبر. نعم. الو. نعم. السلام عليكم. عليكم السلام. عندي 3 دقائق قبل الصلاة، اختصر بارك الله فيك. سيد قنبر شلونك؟ حياكم الله. سيد انا فرد سؤال الله يحفظك. نعم. انا اشتريت لأم ثلاجة. ثلاجة؟ اللهم صل على محمد. امك تشتري لها ثلاجة؟ ايه. انا اريد ثلاجة توشيبة. اصبر سيد. اشتريت ثلاجة الماما والثلاجة ما استخدمتها. نعم. هي تقلدني واني اقلد اليعقوبي. نعم. الخمس يجب انا ان ادفعه ام هي تدفعه؟ الآن عزيزي الكريم، يعني يقولون أن أفضل شيء في أبواب الفقه الخروج من الخلاف. لما ندفع الخمس سؤال؟ لا تدفع للسيستاني ولا ليعقوبي، أنا أعطيك عنواني الآن بإذن الله وأنا أتصرف بهذه البضاعة. جزاكم الله. طيب من يدفع، أنا ولا أمي؟ أنت تدفع حصتك وأمك تدفع حصتها وكل واحد يدفع، أحسن لكم إبراء للذمة. يعني هسه أنا أدفع نص؟ لا، أنت تدفع المبلغ كامل وأمك تدفع المبلغ كامل إبراء للذمة. طيب أنا مشتريها وهي المستخدمتها لكن ما استخدمتها. نعم نعم، إبراء للذمة، يعني أنت تلقى الله وعليك خمس ولا تلقى الله بريء ليس عليك شيء أخي. هذا عرض من الدنيا، يعني ينبغي الإنسان أن يركز على ما عند الله ويترك ما عند الناس. ألا تسمع قول القائل: ولا تسألن بني آدم حاجة واسأل الذي أبوابه لا تحجب. ابن آدم يغضب إن سأل. نسيت الأبيات، اللهم صل على محمد. نسيت البيت الآخر، يعني اللهم صل على محمد. حين يسأل والله يغضب إن تركت سؤاله، يعني هذا معنى البيت. حياكم الله. هذا وجهي إذا شوفتك الخمس سيد. هذا وجهي إذا شوفتك الخمس. مولانا أنت علشان شعرك أشقر، علشان شعرك أشقر خلاص تقول لي هذا وجهي؟ هذا وجهي، هذا وجهي إذا شفتك. يعني علشان نحن شعورنا سود وأنت شعرك أشقر وعيونك خضر تقول هذا الكلام؟ أبد أبد، مستحيل مستحيل، هذا الكلام مستحيل مستحيل. خلاص أنا راح أتوهم. مولانا مولانا خلاص مولانا اسوي لك تخفيض 50% لو خلاص ما اخذ. مولانا النار موعدكم، النار موعدكم. سوي لي 50%، سوي لي 50% تخفيض. مولانا هذا انت اصبر على نار جهنم، لا تنطيني الخمس واصبر على نار جهنم. ابد ابد مستحيل، خلاص 50%، 50% تخفيضات انا هسه وياكم. طيب مولانا انا اعطيك 50% يوم القيامة، تتحمل 50% من العذاب؟ ليش؟ اروح اصير وهابي، ما عليك انت بالعذاب، العذاب انا راح اتعذب. الوهابية انجاس ارجاس لا يدفعون الخمس. انت تسوي لي تخفيض لو راح اتوهب. أخي الكريم أنا الآن خارج للصلاة، تريد أن تدفع حياكم الله، ما تريد أن تدفع النار موعدكم وجزاكم الله خيرا. خير إن شاء الله، خير. سيد. نعم. راح أحطك من التليفون في الله. هاي وهابي ديسب ويهرب، هاي وهابي ديسب ويهرب. فضحكم الله يا وهابي، فضحت أمام الملأ. من يستلم الإدارة؟ أنا خارج أصلي صلاة الظهرين ثم صلاة العشاءين.